ይቅር ባይ ነብይ ናቸው አለይሂ ሰላቱ ወሰላም። የበቀል ስሜት የሌላቸው ነብይ ናቸው አለይሂ ሰላቱ ወሰላም። አድረግ የምንችለውን ሁሉ ነብዩን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ለመከላከል እናደርጋለን። ዩዳፊዑ ዐን ረሱሊላሂ ሰለላሁ ዐለይሂ ወሰለም 1.5 ቢሊዮን ሙስሊሞች ህይወታቸው ሊሰውላቸው ቅንጣት ወደ ኋላ የማይሉላቸው ነብይ አለይሂ ሰላቱ ወሰላም እንተራሰው በክፉ አነሳቸው፣ አደባባይ ሚዲያ ላይ ዘለፋቸው። ዲን ከሁሉም ማንነታችን በላይ ክፉን ነገር ለማንም አንፈልግም፣ ኸይርን ነገር ለማንም እንመኛለን። بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء وإمام المتقين سيد البشرية عليه أفضل الصلاة وأزكى التسليم زاري ليو بروغرام نيالن يزاريو بروغرام بأشرف الخلق زرياي هنا إن شاء الله صلوا على المصطفى صلى الله عليه وسلم ክብራቸውን ያላወቁ በጥላቻ ልባቸው የተሞሉ ልባቸው የተሞላ ፍጹም ማህይም የሆኑ ሰዎች በነብዩ አለይሂ ሰላቱ ወሰላም ላይ ምላሳቸውን ሲዘረጉስናይ ውስጣችን ይታመማል። አንድ ሰው ወላጅ አባቱ ወላጅ እናቱ بتسدب መቋቋም አይችልም። ከወላጆቻችንና ከነፍሳችን በላይ የሆኑት ነብዩ አለይሂ ሰላቱ ወሰላም በአንድ ተራሰው ሲዘለፉ ከመስማት የበለጠ ውርደት የለም። መኖርን ያስጠላል። ምነው ደንቆሮ በሆንኩና ይህንን ዘለፋ ባልሰማሁ ያሰኛል። ይህንን የተናገረውም ሰው ምነው እድሜ ልኩን ዱዳ በሆነና መናገር የማይችል በሆነ ያሰኛል። ዛሬ ርዕሳችንን ለው ዐረፉህ ብለናል። ለው ዐረፉህ ቢያውቋቸው ኖሮ ለአሐቡህ በወደዷቸው ነበር። ነቢዩን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ቢያውቋቸው ኖሮ ባከበሯቸው ነበር። ቢያውቋቸው ኖሮ በተከተሏቸው ነበር። ቢያውቋቸው ኖሮ ከነቢዩ ዐለይሂ ሰላቱ ወሰላም በላይ ይቺ ምድር ማንንም ፍጡር እንዳላየች በገባቸው ነበር። ሂዳያ ከአላህ ነው፣ ላይከተሏቸው ይችላሉ፣ ግን ተገደው ያከብሯቸው ነበር። ለሳቸው ባህሪ ለሳቸው ማንነት እጅ በሰጡ ነበር። ግን በነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ላይ አፋቸውን የሚከፍቱ ማህይሞች ይህንን አያውቁም። እርግጥ ነው እኛም አላስተዋወቅናቸው። እኛም በተከታይነታችን በስነ ምግባራችንም ይሁን በንግግራችን በህይወታችን አላሳየናቸው። ያስደፈርነው ረሱልን ሰለላሁ ዐለይሂ ወሰለም እኛው ነን። ረሱልን ሊደፍር የሚችል ሰው የለም። الذي زكاه رب العالمين الله سبحانه وتعالى ጽዱ መሆናቸውን ከፍ ያለ ባህሪ ላይ መሆናቸውን የሰው ልጅ ሁሉ ንጉስ መሆናቸውን የመሰከረላቸው አላህ ነው። አላህ ከፍ ያደረገውን ማን ዝቅ ያደርገዋል? አላህ ያላቀውን ማን ያዋርደዋል? ወንድሞቼ የተዋረድነው እኛው ነን። ዛሬ በአላህ ፈቃድ ስለ ነብዩ አለይሂ ሰላቱ ወሰላም ፍቅራችንን ይበልጥ ልባችንስ ለማስረጽ ነይተን እንቀመጣለን ኢንሻአላህ። በዚች ጀልሳ አላሁ ሱብሃነሁ ወተዓላ በፊርደውስ አልአዕላ የሳቸውን ጉርብትና ሊሰጠን ነይተን እንቀመጣለን ኢንሻአላህ። ፕሮግራሙን ጀምሬ እስከምጨርስ ድረስ
ይህንን ፕሮግራም በኋላም የሚከታተል ሰው አንድ ነገር ብቻ ውለታ ዋሉልኝ ፕሮግራሙን እስከምንጨርስ ድረስ ሶላዋት በሉ አለይሂ ሰላቱ ወሰላም ዝግጁ ኢንሻአላህ اللهم صل على محمد وعلى آل محمد أجر صلوات كذنب تجمع رسكي بك أن نمد بسكي لنبي صلى الله عليه وسلم صلوات من يأكل اسكم من جلو درس عند عالم من علي سجنك أمي لبه قداي كالان بنبي صلى الله عليه وسلم لا يبال فكر لك صلوات أورد يفكر لك أمس متو صلوات كون أمس متو بل የፍቅረህ ልኩ 100 ከሆነ 100 በል 1000 ከሆነ 1000 በል 10000 ከሆነ 10000 በል على قدر محبتك صلي على النبي صلى الله عليه وسلم واستقبال بدم ወንድሞቼ ጨለማ ውስጥ ነበርን رسول ባይመጡ እኮ እኛ ጨለማ ውስጥ ነን رسول ባይመጡ እኮ እኛ የመኖርን ክብር አናቀውም የሰው ልጅነትን ክብር አናቀውም የመኖርን ጣም እኮ አናቀውም የህይወት ግብ የለንም እኮ የጠፋን ሰዎች እኮ ነን ማን ነው የመረን ቁርአንን በማን አገኘን ሰላትን በማን አገኘን ደግ መሆንን ከማን ተማርን አዛኝ መሆንን ከማን ተማርን ነብዩ አለይሂ ሰላቱ ወሰላም سنናውቃቸውና ከብራቸዋለን እኛን ጨምሮ ሌሎቹ والله ያወቋቸው ግን ያልተከተሏቸው ሰዎች ታላቅነታቸውን መሰከሩ ታሪካቸውን ያጠኑ ሰዎች ታላቅነታቸውን መሰከሩ ዕውቀት ሚዛናዊ እይታ ይሰጣል መሐይምነት ጭፍን ያደርጋል መሐይምነት ጥላቻን በልብ ይሞላል ዕውቀት ብርሃን ነው መከተል አለመከተል መብትህ እኮ ነው ይህንን ፕሮግራም የምሰራበት ምክንያት ስሙን ልጠቅሰው የማይገባው የሱን ስም እዚህ ቦታ ላይ አላህ ቤት ውስጥ መጥቀስ ለሱ ክብር ነው ወላሂ ስሙን አልጠቅሰው ከአንድ ሙስሊም ጋር ባለው የፖለቲካ ልዩነት ወደ እምነቱ መጥቶ ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ዘለፈ ሰውየውን እንደፈለክ ተከራከረው ለኔ ጉዳይ አይደለም ፖለቲካ ነው እዛው ተለያይ ተስማማ የኔ ጉዳይ አይደለም ወደ ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ምን አመጣ ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም መዝለፍ ምን አመጣው በሐሳብ መሸናነፍ ሲያቅተህ ወደ ሰው እምነት መጣህ እንዴት ታዋርዳለህ የሰውን እምነት የዚህ ፕሮግራም መነሻ ይሄ ነው በማህይም ግን ምን ይፈረዳል በአላዋቂ ምን ይፈረዳል ቢያንስ ቢያንስ ያንድን ሰው አባት እንኳን መስደብ እንደማይቻል ያቃልህ ሰው ለምን ግን አቀን እንዴ 1.5 ቢሊዮን ሙስሊሞች ህይወታቸው ሊሰውላቸው ቅንጣት ወደ ኋላ የማይሉላቸው ነብይ አለይሂ ሰላቱ ወሰላም ይተራ ሰው በክፉ አነሳቸው በአደባባይ ሚዲያ ላይ ዘለፋቸው የተናገረበትን ቋንቋ የሚያቁ ወንድሞችን ምንድነው ያለ ብዬ ጠየቅኳቸው والله አንድ ወንድም ምን አለኝ እኔ ልጽፎ ይከብደኛል አለኝ የተናገረው ነገር እኔ ልለው ይከብደኛል አለኝ ይህ ድፍረት በጣም ከባድ ነው በጣም ህመም አለው والله እኔ አባቴ ቢሰደብ ዝም ብያለሁ ያለው ምተናነቀዋለሁ ያንን ሰው اشرف الخلق ነው የተነኩት لمن اندي هون بحالنا يا والله قال النبي عليه الصلاه والسلام ما ناتشو منالبات يم بروجرام يتكتاتلاچو وندموچ هيتوچ لذي سو سمون لتقسو لما الفلغو سو ادرسولت الله سبب الهدايه بيادرغو بتام بزو يتلواچو سوچ نبرو نبي صلى الله عليه وسلم مندنا يالاچو صحابي يسلمنا ان كتقبل بحالا يا رسول الله صلى الله عليه وسلم በዚች ምድር ላይ ካንተ የበለጠ የምጠላው ሰው አልነበረ والله ከአሁን ደግሞ ካንተ የበለጠ የምወደው ሰው የለም ነው ያላቸው እነት ነው ሲያውቁ ሲረዱ እስልምናን ተቀብለው ከማንም በላይ ለሳቸው የሚሰው ሰዎች ሆነዋል ሰሃቦቹ ሊገላቸው ተደብቆ መጡ ሰይፍ ይዞ መጡ
مكالاي حجر إسماعيل يسماعيل بوتاي متبالا لج حجر لج الزاج بوتالاي كتشبلو تمكاكرا قوادن يوغا والله يالي ني دين باينور بيننا لجوش باينور ينورو محمد قدي يقلاقل لبرال اتشن قوادن يو تتكامات من علو يلجوشن قدائي لني توووالا دينون من يكفل الله اللوالا لجوشن اني اساد دقات شوالو بچانت محمد قلاقلنا انقدا ودسو مدينة مهدبت مكنيات اللين يالي من دنو مكنيات اهلو لجي الله مركو نيانا وزا يمركو كفي يلو سدبي اهن مكنيات ادرقية مهد چلالو بزي تسمامو ماننم يسمى چو يلم هيدا مدينة سيفون تاتقون هيدو عمر بن الخطاب رضي الله عنه إيه خبيث إيه ركوس يهونا سو مت اللاتشو مت فنجل إلى لي أزمالو رسول عليه الصلاة والسلام توتي قبالو قبا من عمت تاهلوت عين إما لجي مركو إنيا هونو السل ما سلك أكره مت تاهلاتشو سيفو تاديا مني أدر قال لالوت تبا لسيوفنا إيه يما يربا سيفالي من أدانن كبدر من أدانن على شو بدر زمك على عوطان عندي أدانن عندي سيف من أدر قال بلونه على شو يونتون نقرن يالوت نبي صلى الله عليه وسلم إيه هنا يمتاه بطلزي قدينو على شو حجر اسمع الله قال يمي بال سوغا قدش بلا شو عندي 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 التباب على شو من أدبر عندي قالوت نبي صلى الله عليه وسلم من أهل والله يزاني هن سن النقاقر كني ناكر سوچ ماننم مال نبرن توب سيكريت نوال ماننم سو يما يكو مستر نو ونتم وحي ميورد الله نبينا أشهد أن لا إله إلا الله وأنك محمد رسول الله صلى الله عليه وسلم أياتشو لقدل يمتاسو نبي صلى الله عليه وسلم قامتو ونتاون سرد لساتشو لموت زكجنو نبي عليه الصلاة والسلام عند تراسو سلا زلفات شو زكايلو زكايلو نيانا مشريكو شو محمد يمي لو انسم مذمم بلوك ايروت مذمم محمد مسقون مالتنو مذمم مالت يتوارد يتناك امالتنو تعالى نبي صلى الله عليه وسلم مذمم من دي هذا الرجل مذمم من دي هذا مذمم كون دي يالو سيسالكو من قالوا نبي صلى الله عليه وسلم اياتو هوي يالو الله كاني ينسون سدب انديت مدمي ملسلين النسو يمي سادبوت مذمم النو وانا محمد انا يدقمو محمد نين يالو نبي صلى الله عليه وسلم والله ما نمزك هذا رجاتشو سورة الكوثر اللي نقرأتش واندموتش لا استوساتش إنا أعوذ بالله من الشيطان الرجيم إنا أعطيناك الكوثر إنا أعطيناك أعطيناك ست أنهم لوست إنا اللوست لمن إنا بلو مجمر قناس فلقوا الله يقول دايون كبدت لما سايتنا إنا أعطيناك ست أنهم الكوثر كوثر مالت من مالت نوالو علماء اجر ياندن نقر بذاتنا ما نسل مجلس قليل يبالا المجمرة تنش يبالا أقل كذا ياننس يبالا كثير يبالا بزو مالتنا أكثر بتعم بزو مالتنا كوثر دقمو أكثر بلاي مالتنا إنا أعطيناك الكوثر كبزم بزون ستنا مالتنا من مالت نوالو أكثر مالت عند سو بعند نقر لي بزو سيستة ونوالو لمسالي قنزب يوننا بزو قنزب سيون قل صلى الله قنزب بزو سيون نوالو قن قنزب نبوام لمسالي قنزب تعينام محبراوي ستاتس هلون من نقر الله سيستة وكوثر كهلون من نقر بزو ماغنيت مالتنا نبي صلى الله عليه وسلم إنا أعطيناك الكوثر سبالو
كبزو نجر بزون ستنه مالتنو الكوثر علماء اوچو مفسر اوچو قرآن نو بلوال قرآن ستنه مالتنو بلوال نبوة نو بلوال نبي نتن ستنه مالتنو نبي صلى الله عليه وسلم من قرآن آية كورد بوالا من قالوا أتدرون ما الكوثر قالوا كوثر مالت من مالتن دهونة توك الله تشوي قالوا أران نوكم أنت أنوكم أنت الله ملك تنيا سيلاتشو إنه نهر في الجنة جنة استعلى ونزنا والو نبيات صلى الله عليه وسلم بياضه أشد من بياض اللبن نتعطوك وتتي نتع طعموك كماري بلت تعفات هنا ونزنا والو يعني ونز يتتع لا يضمأ بعده أبدا كذابها لا تأميمي بالنقر يقين يوم والو نبيات صلى الله عليه وسلم الله كوثر يسطاچو نبيناچو صلى الله عليه وسلم كبزو ملكام نجر لاي بزون يسطاچو ابستو نعماون يامبابو اللهچو نبيناچو هو عروس الكون يزي فطره عالم مشراناچو عليه الصلاه والسلام مانم سو كبراچون زق ما درك ايچلم والله اقم يلوم صحاين بجي برهانوان لمافن يمموكر ياكل ውቅያኖስን ወይም ባህርን ወንዝን በእጅ ለመገደብ የመሞከር ያክል ነው ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም አይቻለም ያን ማድረግ لو عرفوه ቢያውቋቸው ኖሮ ይህ መሆን እንደማይችል ያውቁ ነበር ምላሳቸውን ይቆጠቡ ነበር ግን ጥላቻ የሰው ልጅ ሲያውር ርካሽ ነገር ያስነግራል ዝቅ ያደርጋል كزيت الاتشا موتعتن المكرال سووش بأمنتاتشو يسووش أمنتن دلنا كبر يستمار دينو ينيا دين ولا تسبوا الذين يدعون من دون الله فيسبوا الله عدوا بغير علم إن ينياك الله وجه أمنا ملكو سووش أملاكو تشاتشو ندات السادب على الله فيسبوا الله يانك على الرقاتشو الله نسادب على الله የእናንተን እምነት ያቆሽሻሉ የሰዎችን እምነት አክብሩ አትናገሩ አታቆሽሹ የሰዎችን አትሳደቡ ጂዳል እንኳን ካለ ክርክር እንኳን ካለ ዕውቀትን መሰረት ያደረገ እንዲሆንና وجادلهم بالتي هي احسن እጅግ ባማረ ሞዳሊቲ ተከራከራቸው እውነትን አሳያቸው ይሄንን የሚያስተምር ዲን ያለ የማንንም እምነት በመላሳችን አንነካ ዲናችን ስለሚከለክለን يسوّجين أمنات دلنا كبر سلم يستمرن لا ينهاكم الله عن الذين لم يقاتلوكم في الدين ولم يخرجوكم من دياركم أن تبروهم وتقسطوا إليه الله سبحانه وتعالى إن أنتن يما يقادلوا أتشون سوّج كاقراتشو يما أسوط أتشون سوّج دنبر يما ألفو باتشون سوّج ملكام لتولو اللاتشو يودى لالله جيك ميزانا ويدين نيالن إلي لو تشنا منتن دننا كام ما يفكد دين نيالن ونتاون ننقر علن ما درق يمنشي لهم هلو نبي صلى الله عليه وسلم لمكة لكل نادر قال له ندافع عن رسول الله صلى الله عليه وسلم ندافع عن شرف ديننا دين نوي دين كزر كقنقوا كألم بلاين دين كهلهم ماننة تاتشن بلاين يدين ماننة يهلهم ماننة تاتشن لك أدمان آخراني أتك على لنواع يدنيا بتشاي دلم تملكتو واندموشي سورة الكوثر لا الله من آله مشركوتشو يالوتن من نشادرقو من آله مشركوتشو نبي صلى الله عليه وسلم واندلجو تشاتشو سيموتو باتشو أي محمد قالوا صلى الله عليه وسلم صلواتون إذا شو هذا لم يعني إن جدي يتناقر كصلوات ماله تلجنب ننتم وكيان إن شاء الله منالو مشركوش نبي صلى الله عليه وسلم محمد واندلجو تموتوا سلزي يميتك ويلم الناس السوك موتان نقلع قلع لنا السبب موته
ተቆርጦ ይቀራል አሉ። ቆራጣ ነው ዘረ ቆራጣ ነው አሉ። اشرف الخلق ወዲያው ኢብራሂም መጣ። ኢብራሂም ተወለደ። ኩም ሽሻሉ። አላህ እንደገና ኢብራሂምን ወሰደባቸው። ታቃላችሁ ነብዩላህ ኢማን ነው ኢብራሂም ልጃቸው ሲሞቱ ሲሞት ልጃቸው አልቀሰዋል ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም። አንተም ታለቅሳለህ ወይ ሲሏቸው انها رحمه እቺኮ እዝነት ነች። يا ابراهيم انا لحازنون وانا لفراقك لحازنون عزننا لانت ابراهيم سلتليهن ولا نقول الا ما يرضي ربنا الا ما يرضي ربنا جيتاچن يميودون نجر انجان نناغرم يالوبت مالتنو النبي صلى الله عليه وسلم تادي يا ابراهيم مموت دغمو ليلى فيستا فطرلاچو اي محمد بقى تقورطو يقرالالو الله من علاچو ان اعطيناك لاسمعناچو فلق الله انت محمد هوي انياكو بتام بزو نجر ني ستنا علاچو انيا بلو سيجمر يكبر سمو نو علو علماءچو انيا سيل صفاتون لمجلس سيفلق نو علو ذاتون وحدانيهون سيجلص كن انني انا الله نميلو اني بلو نمينساو ببزو قطرا يناجر مالو كبرون لناون لجلص سيل كن نحن إنا نحن نزلنا الذكرى إنا أعطيناك أيها الشباب ببلورال فورم ببزوك وطريعة درقوال ما ننتون حيال النتون صفة لمجلس موكر صفة لقمالتنا الله عند النتون ذات سيقل سيقل قل هو الله أحد قل هو الله أحد عند النتون سيقل بنت ألايام طوال إنني أنا الله لا اله الا انا فاعبدون ايمن يا سايال الله سبحانه وتعالى انيا بلو جمرو يميسطاچ يسچو تلقنت يميسطاون تلقنت يا سايال ها عند حصالج بزبر علني بيل منالبات 100 بر دهوالو عند منغست يمنغست مري ويم تكلاي منستير ويم بريزيدنت عند تلك بروجكت ببزو جنزب جمرنا البيل سنت مالتو اندونه يجمتال ادلم اندي ان بيليونز نو مالتنو يا نجر ادلم اندي تناغاريو يتناغاريو ماننت يا بروجكتو نا يزان تلقنت يا سايا الله انا اعطيناك سيل يا عطاء يسطوتاو تلقنتن يا سايا ان اعطيناك الكوثر فصل لربك وانحر ان شانئك هو الابتر يا يتلهكو على الله قرط بلو ميقراو السنو على الله زربيسو السنو تاريخ الباو السنو ايقتلم يسو نغغر ايقتلم يسو كفو سرا ايقتلم سيموت عبروت يميموت اشارا البا السنو على الله በጣም ይገርባችሁ ነገር ሰለላሁ ዐለ ነብይ ነብይ ሰለላሁ ዐለይሂ ወሰለም በመድራዊ ሚዛን ለኳቸውና የዘር መቀጠል ማለት በልጅ እንደሆነ አሰቡ። ዘር የሚቀጠለው ማንነት የሚቀጠለው በሪሳላ በተልእኮ መሆኑን ረሱት። በወህይ የወህይ ተከታዮች የወህይ ልጆች በሚሊዮኖችና በቢሊዮኖች እንደሚኖራቸው አላወቁም እነኚ ሰዎች። ዘርን ብቻ መዋለድን ብቻ መሰረት አድርገው ምን አሉ? በመድራዊ ሚዛን መሐመድ ተቆርጦ ይቀራል አሉ። አላህ ግን ምን አለ? ያ መሐመድ ተቆርጦ ይቀራል ያለው እቺ ንግግር የተናገራት ዓስ ኢብኑ ዋኢል ይባላል። የዓምር ኢብኑ ዓስ አባት ነው። ዓምር ኢብኑ ዓስ በሪሳላው ምክንያት በነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ምክንያት ወደ ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ጎን ሲቆም ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ልጆቻቸው ቢሞቱም የነሱ ልጆች ቀሟቸው በሪሳላ። አጅብ አይደለም? ጉድ እኮ ነው እናንተ። አጃኢብ እኮ ነው። መሐመድ ልጅ የለው ማላችሁ እንዴ? የናንተ ልጆች ለመሐመድ ይሰዋሉ አላችሁ አላህ። اللهم صل على محمد
يا محمد تكتاي نادر قاتشوال إن أنت اللي جوج موت أشوار اللهم كان أنت من اللي يطالع شوال بحياتي يا الله وليد بن مغيرة بدر زم شالايكو وليد الزانو لجودك مو صعب وتشجانو سيف تمازل كعباتو قال رسالة نو أمنت نو أمنت سمت أكذر بلا ألفو وجن الناني ليا تقبل بنا لنا صحابو تشكاري هونو يهونو أنت محمد لجوتشه بموتو بلجوتشه قراتا هنا أتكرم على تشو مالتنو الله يا بلج مسفرت لأيه يمكرون قراتا السنو زر الباهنو ميكرو أنت ما زره أنت ما ماننته بتكتايوتشه اسكيو من القيامة يكتل على تشو على الله بتأمي قرمال الله سبحانه وتعالى إن شانئك هو الأبتر سل إن عاص بن وائل هو الأبتر على لمالال قرآن لا يرأسه بمطفو بيونم قاسمون دا يتكس فلقون والا القباتش مني عجيب هذا اللهم قرآن لا فرعون تكسو على لما الله إن سوي يقن نبي صلى الله عليه وسلم أبتر قرات أبنى يتنقره سو سمون قا قرآن لا يندايتكس إن شاني أكا يا كويت اللحظو هو الأبتر تقرطو ميكارو السنو بلو سمون قا التكسو سلزي نبي صلى الله عليه وسلم يمي دافر ما نينيا وما كان تواردو يمي كارو السنو تلك انسو يتافرن يمنغ يمندراچن عند سفراچنن ازاونت يتافرو يتكبرو اگر يمشمغلو تلكن ازاونت عند سو زلو بيسدباچو يتواردو اسو نو يتناقو اسو نو اساچو كبراچو اينكام فما بالكم بالنبي صلى الله عليه وسلم نبي صلى الله عليه وسلم يسو سلتنا قرى والله إمي هنو نقر إلا نقر قنيا يما الدفر للسماني قبال نبي صلى الله عليه وسلم اندي من ناقر من يأكل كبار اندهونا لسوش ما ساوك مشال اللبن بياوك انوروهن اندما عدرقو للناس ردات شو يقبال انيا مدقمو لمن اندي توارد نبلن ወደ ራሳችን ተመልሰን እኛው ምክንያት መሆናችንን አውቀን ወደ ዲናችን እንድንመለስ ያስፈልጋል አንድ ገጣሚ ምን አላቸው ወሊደ ልሁዳ ወልካኢናቱ ضያኡ ወፈሙ ዘማኒ ተበሱሙ ወثናኡ الروح والملأ الملائك حوله للدين والدنيا به بشراء والوحي يقطر سلسلا من سلسلي واللوح والقلم البديع رواء يوم يتيه على الزمان صباحه ومساؤه بمحمد والضاء والله عربيا ونديت بلا ننترجم ويقال انتني لبنا لي دكمل انتنا يتلالفهم قل معناه تقل لا من دون ميلو نبي عليه الصلاة والسلام يزي فترة عالم مري هونو برهان هونو سيولدو فترة عالمو عبر عالم من النبي صلى الله عليه وسلم بلوان ان اكو بتولدكو جزي بلوان كناتي مهسن برهان وطا عضاء له قصور الشام بلوان يشام نقست يشام بيتمن قستاتن ببرهان يمولا برهان كني وطا بلوان النبي صلى الله عليه وسلم رسالاتكو زاد رسن دميد يميت أكم برهان برهان نبرو صلى الله عليه وسلم يا أيها النبي أنت يا الله نبي ويلاتكو على الله إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا مسكاري أستنكاكي أبساري أدرقن لكنه وداعيا الى الله باذنه وسراجا منيرا
የሚያበራ ብርሃን አድርገን ነው ይላክነ ይላቸዋል الله سبحانه وتعالى صحابي سله نبي عليه الصلاه والسلام سيناجر بماتا ايواچوال ليله البدر نبر يا 14ኛ ቀን ጨረቃ ነበር የነብዩ صلى الله عليه وسلم فيت بماتا سملكت እሳቸውን አለው ጨረቃን አለው አሁንም እሳቸውን አለው ጨረቃን አለው በአላህ እምላለሁ የነብዩ صلى الله عليه وسلم فيت ከጨረቃ የበለጠ ያምር ነበር ከዛ كان النبي صلى الله عليه وسلم صفة وذاتا ببحرياتهم بأكالاتهم يتمالوا نبينا صلى الله عليه وسلم حسان بن ثابت الساتشون يميتنا كل سواج قوموا بقتم يميمن لسسو نبر جقنا قتامي نبر ورميدا هيدا تبلوت بيتشا حسان عيو الدم نبر دمي تلا نبر هنياو دقمو تلك يفلم يا بوتا ويسو قتم نبر منال واحسن منك ما رات عين قط واجمل منك واجمل منك ما ما ولدت النساء خلقت مبرئا من كل عيب كانك قد خلقت كما تشاء رسول الله صلى الله عليه وسلم بابي هو وامي يا رسول الله صلى الله عليه وسلم فدانون لله بيزانون لله لساته والله عيني كانت يا مارا لايما سيت لج كانت يتوابال فطرتش مال ولدتش مال كعيب كله كنور كله يصدى هنا تولدك انديوني لفطر يالك تمثل الله من منور انداينوربني بلا يا يتفطرك تمثل الله الله سيفطره كنور نور مالت ما نوالو قرطبي من بلا فسروت النور هو محمد صلى الله عليه وسلم برهان متولاچو عليه تبالوت محمد النوالو عليه الصلاه والسلام اللهم صل على محمد وعلى اله وصحبه وسلم انس رضي الله عنه نبي عليه الصلاه والسلام مدينه بغببت غزيالو مدينه الله يوفقنا وندموت ينافقلك وحده روضه ينافقا ወደሳቸው ቅርብ መሆነን ያክል ለፍስ ነፍስን የሚያረጋጋ ነገር የለም መዲና የሄደ ወንድም እህት ያቀዋል ገና መዲና ድንበሩ ላይ ሲደረስ ልብን እንዴት እንደሚያረጋጋ እንዴት አይነት ሰኪና እንደሚሰፍን መዲና ውስጥ መሆን ብቻ የሚሰጠውን ሰላም የሰው ልጅ ምንም ነገር ኢንቨስት ቢያደርግ ያን ደስታ ሊያገኛችሁ መዲና በገቡ ጊዜ አለ አነስ ኢብኑ ማሊክ ረዲየላሁ ዐንሁ خادم رسول الله صلى الله عليه وسلم لما دخل لما كان اليوم الذي دخل فيه رسول الله صلى الله عليه وسلم المدينة أضاء منها كل شيء نبي صلى الله عليه وسلم مدينة بقببتكن كل من أجر أبرى كل من أجر برهان هنا ليك أن نبر على فلما كان اليوم الذي مات فيه أظلم منه الساتشو يموت ببتك أن دقمو جلما ينبر ببتك أنه إلا جلما جمدينة صحابو جمان قساك أتاتشو شباه ونودكو بالو ببتكوالو ما من كبداتشو عمر بن الخطاب انكوا يعني ونتا مكبل الچارو محمد نبي صلى الله عليه وسلم قالوا موسى عليه السلام ودا جيتاو 40 كان اند هيدو هيدو انج موتوال انداتلونيا اند موسى راك قبلو نو قالوا ابو بكر بتا ناتشو ترغاغتو يعني الهلو سو من كان يعبد محمدا فإن محمدا قد مات ومن كان يعبد الله فإن الله حي لا يموت محمد يا ملك ينبرك الله محمد متوال الله ان يميا ملك جن الله هياو نو أفإن مات أو قتل انقلبتم على أعقابكم
ይህንን የቁርአን አያ ሲቀሩ ዑመር ብኑል ኸጣብ ረዲየላሁ ዐንሁ ያኔ ነው የነቃሁት ለመጀመሪያ ጊዜ የወረደ ቁርአን አያ መሰለኝ አለ። አላህ ለካ ጠቁሞናል መሐመድ የሞተ እንደሆነ ወደ ኋላ ልትመለሱ ነው ወይ ብሎ አላህ ለካ ቀድሞ ነግሮናል ይህን የቁርአን አያ ለመጀመሪያ ጊዜ የወረደ ነው መሰለኝ ይላል። ابن الجوزي يا لوتن تكسالو زي لاي سل النبي صلى الله عليه وسلم كبر سيناغرو من تحركت لعظمته السواكن فحن اليه الجذع. النبي صلى الله عليه وسلم مدينه لاي خطبه تدغفو ያደርጉባት የነበረች አንዲት ጉቶ ነበረች የዛፍ ቁራጭ። አንዲት ሴት መጣችና ወደ ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም አውቂላ ረጁሉን ወይም አንድ ሰው ተብሏል ያ ነብይላህ ሚንበር ከፍ የሚያደርግ ነገር ንግግር ሲያደርጉ ድምጹም እንዲሰማ ሚንበር ብናደርግለት ሳሏቸው እሺ መልካም አሉ ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሚንበር እንዲደረግ ፈቀዱና የእንጨት ሚንበር ተሰርቶ ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም እዛች ኹጥባ ላይ ያደርጉ ሚንበሩ ላይ ወጡ። ጁሙአ ሰዎች ሰሃቦቹ በተሰበሰቡበት የህፃን ልጅ ለቅሶ ድምጽ ተሰማ። ያ ድምጽ የዛች ቁራጭ የነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሲደገፉት የነበረ የእንጨት ጉቶ ነበር። ለቅሶ ሰሙ። በነገራችን ላይ ይህ ሐዲስ صحيح يوهنا حديث نو بتام بركاتا صحابوچ يزغبوت نو مكنياتوم بركاتا صحابا باللبت يتكسته كستت سلا نبر معلت نو نبي عليه الصلاه والسلام كمنبراچو وردونا اقفوت يانن غتو فسكن منو يان غتو بهن والله يساچو قفوست غبا ترغاغا وسبح في كفه الحصى اجاچو لا ياله تطر تسبيح ادرغوال تسبيح سيادرغ تطر انسما نبر بلوال صحابوچو قساوينت بتام نغسنا اندي اينت نغروچ ليونو يچلالو اندي بلن طياقي مانسات بتام ادغنيا نو وندموچي لمن اندهونه تنش زي غالقوم ሙዕጂዛ ምንድነው? ሙዕጂዛ ለነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም የተሰጠ ኸዋሪቅ አልዓዳ ከተለመደው የወጣ ተአምር ማለት ነው። የተለመደውን ነገር የተፈጠረው ህግን ተከትሎ ኮዝ ኤንድ ኢፌክት የሚባለውን ምክንያት ይኖራል ውጤት ይኖራል አይደለም እንዴ? ይሄንን ምክንያትና ውጤት ተከትሎ የሚሄደውን የተፈጠረው ፍርዓት የዘረጋው ማን ነው? አላህ ሱብሃነሁ ወተዓላ الله سبحانه وتعالى اسو لزرقاو سرعات اسو بزرقاو سرعات اسو بزرقاو سرعات يوصنال اندي اسو ادلم اندي حقون ياوطاو اسو ادلم اندي سرعاتون يزرقاو كزي سرعات وجي بونه منغد هنيتاوچن ماسكيد ايچلم ان الله على كل شيء قدير عندان سوچ من يلاچوال ሙዕጂዛ ስትነግሯቸው አይ ሂኮ ሳይንሳዊ አይደለም ይሏቸዋል። ሳይንቲፊክ አይደለም ምን በሏቸው መሰላችሁ? ይህ ሳይንሳዊ አይደለም ለማለት የምትችሉበት መስክ አይደለም። ምክንያቱም ሳይንስ ራሱ የሚያጠናው የሆነ ነገር ነው። በተደጋጋሚ የሆነ ነገር ሳይንስ ያጠናና ህጉን ያወጣልናል። observation ይባላል መጀመሪያ observe እናደርጋለን። ሳይንሳዊ ሂደቱ ይሄ ነው እናየዋለን ክስተቱ ተከስቷል ያ observation ይባላል አየ ነው ማለት ነው ያን ክስተት። ከዛስ hypothesis ይወጣል። hypothesis ማለት መላምት እንደዚህ የሆነው እንዲህ ስለሆነ ነው ብለን መላምት እናስቀምጣለን። ከዛስ experiment ይተሰራል። experimentው መላምቱን ካረጋገጠ theory ይወጣልታል።
ቲዮሪው በተደጋጋሚ በተለያየ መንገድ ከተረጋገጠ ናቹራል ሎው ይባላል የተፈጥሮ ህግ ተብሎ ይቀመጣል ስለዚህ ሙዕጂዛ ሲከሰት መጠየቅ ያለበት ያ ሙዕጂዛ መሆኑ በትክክል ሆኗል ወይስ አልሆነም ብቻ ነው ሪዋያው ነው የሚጠናው ማን ነው ያለው ከየት ተገኘ ሰሂህ ከሆነ ለሳይንስ አንድ ግብአት ሆነ ማለት ነው ከተደጋገመለት ያጠነዋል ካልተደጋገመ ማጥናት አይችልም ሳይንስ ግልጽ ነው አይደል ገብታችኋል ኮንሴፕት ብዙ ጊዜ ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ለማስተዋወቅ የሞከሩ ሰዎች ዶክተር መሐመድ ሰዒድ ረመዳን አልቡጢ الشهيد رحمة الله عليه الله ما راتشو شهيد المحراب محراب لا شهيد هونو جقنا عالم ناتشو انها عالم من الالو نبي صلى الله عليه وسلم لما استواوك يتكدبت من قدر كمعجزة براك يمي كدبت لكار اللهم اندسكت عما سو نبي صلى الله عليه وسلم ما استواوك لكار اللهم مكنياتهم نبي صلى الله عليه وسلم راسات شوني استواوكت إني رسول الله إليكم إني ودن أنت يتلك ملك تنياني يا الله ملك تنيان نتاجون يستمارث نبي صلى الله عليه وسلم يا الله ملك تنيان سيونو دقمو الله ملك تنيان ملك تنيان مهونات جون كالله يتلك نبي مهونات جون لما رقاقت من ستاجو كتلمدو هققاتوج يوتو معجزاتنا الله ستاجو እጃቸው ላይ ጠጠሮች ተስቢህ ያደርጉ ነበር ነብይ ሰለላሁ ዐለይሂ ወሰለም በትንሽ ምግብ ወተት አቡ ሁረይራ ረዲየላሁ ዐንሁ አንድ ጊዜ ይላል ርቦኝ መንገድ ወጣው ወዴና ስሬ ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም አገኘኋቸው ምነው አባ ሁረይራ ምን ሆንካለ አይ ርቦኝ ነው አላቸው እሳቸውም ረሃብ ላይ ነበሩ አለይሂ ሰላቱ ወሰለም ከዛም ወደ አንድ ሰሃባ ቤት ሄዱ ያ ሰሃባ ኢክራም አደረጋቸው ወተት ሰጣቸው አባ ሁረይራን ምን አሉት ያ አባ ሁረይራ አህለ ሱፋዎቹን ጥራልኝ አሉት ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም አህለ ሱፋዎቹ ከ60 እስከ 70 ቁጥር ያላቸው በመስጂድ በረንዳ ላይ የሚኖሩ ሚላስ የሚቀመስ የሌላቸው በሰደቃና በዘካ የሚኖሩ ትግል ሲኖር ለትግል የሚነሱ ዒልም ላይ ያሉ ናቸው እና አቡ ሁረይራ ማለት ነው አቡ ሁረይራ ከአህለ ሱፋ ነው አሁን ይችወተት እንደው አሁን እነሱን ጥራለኝ አሉኝ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ጠምሯቸዋል አመጣቸው ሰባዎቹም ያቺን ወተት እየጠገቡ ጠጡ ነብይ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ቢስሚላህ ብለው ሰጧቸው ጠጡ ሰባውንም አስተናግዶ ጨረሰ ያ አባ ሁረይራ አሉት ነብይ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ፈገግ ይያሉ ናሉ እንካ ጠጣሉ አቡ ሁረይራ ግጥም ማርገ ተጣ ከዛም በኋላ ነብይ ሰለላሁ ዐለይሂ ወሰለም መጨረሻ አሳቸው ተጥቱና አስቀምጡ هذه المعجزه الله سبحانه وتعالى نبي مهناቸው ለማረጋገጥ ማስረጃ ይሆን ዘንድ እንዲህ አይነት ተአምራትን ይሰጣቸው ነበር وتزلزل له الجبل قال ابن الجوزي ለሳቸው ተራራ የተንቀጠቀጠላቸው ሰው ናቸው ነብይ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ይህ ታሪክ አቡበክር ሲዲቅ ረዲየላሁ ዐንሁ ዑመር ብን ኸጣብ ረዲየላሁ ዐንሁ ዑስማን ብን አፋን ረዲየላሁ ዐንሁ ከነቢዩ ዐለይሂ ሰላቱ ወሰላም ጋር ኡሑድ ተራራ ላይ ተቀመጡ ሲቀመጡ ኡሑድ ተንቀጠቀጠ ዑለማዎቹ ምን ይላሉ ጠረበን ሊፈራሒሂ ነው አሉ ከደስታው ብዛት ነው አሉ የደስታ ነው አሉ ማረግረጉ ማለት ኡስቡት ያ ኡሁድ አሉት ነብይ ሰለላሁ ዐለይሂ ወሰለም አንተ ኡሁድ ወይ ተረጋጋ ጽና ኢና አለይከ ነብዩ ወሲዲቁ ወሸሂዳን አሉ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም አንተ ላይ እኮ ነብይና ሲዲቅ አቡበክር ሲዲቅ እና ሁለቱ ሸሂዶች አንተ ላይ አሉ ያሉት ማለት ነው اللهم صل على محمد وعلى اله وصحبه وسلم انت واسطه العقد وزينه الدهر تزيد على الانبياء زياده الشمس على البدر
አንተ እኮ በአንቢያዎች ላይ ጨረቃ ላይ ፀሐይን የመጨመር ያክል ብርሃናቸውን ትልቅነት የምትጨምርነህ። ነቢ ስ ላ ሰለም ሚዕራጅ አድርገው ወደ ኢስራእ ከመውጣታቸው በፊት ኢስራእ አድርገው ወደ ሚዕራጅ ከመውጣታቸው በፊት አንቢያዎችን በሙሉ አሰልፈው ያሰገዱ ነቢይ ናቸው ዓለይሂ ሰላቱ ወሰላም ቤይተል መቅዲስ ላይ። ይህንን ክብር ያገኘ ማን አለ? የዚህ ክብር ባለቤት ማን አለ ከእሳቸው ውጭ? ነቢዩ ዓለይሂ ሰላቱ ወሰላም እዝነት፣ ትልቅነት፣ ሙዕጂዛ ያቺ እርግብ አልሐማመ ተሽኪ ኢለይህ ዓለይሂ ሰላቱ ወሰላም ሰሓቦቹ መንገድ በወጡበት ጊዜ አንዲት ቀይ እርግብ ወደ ነቢዩ ሰለላሁ እርግብ ማለቴ ነው ዓፍወን ሑመይራ የምትባል ነች ይለ ሑምራ ቀይ ማለት ነው ወይም የእርግቧ ስም ሊሆን ይችላል የወፍ ስም ወደ ነቢዩ ሰለላሁ ዓለይሂ ወሰለም እየመጣች ትጮኋለች። ነቢዩ ሰለላሁ ዓለይሂ ወሰለም ምንድን ነው ያሉት? መን ፈጀዐ ሃዚሂ ቢፈርኸይሃ ማን ነው ይችን እርግብ ጫጩቷን ይዞ ያስደነገጣት አሉ ነቢዩ ሰለላሁ ዓለይሂ ወሰለም። ሰሓቦቹ ያረፉበት ዛፍ ላይ እንደው ዝም ብለው አንስተው ጫጩቶቹን ይዘዋቸው ነበርና እሷ እየሮጠች እየበረረች መጣ ወደ ነቢዩ ሰለላሁ ዓለይሂ ወሰለም ሸክዋ አቤቱታ ያቀረበችው ያን ነበር ማለት ነው። ምን ፈጀዐ ማን ነው ያስደነገጠ? እርግብን ማስደንገጥ የሚከለክሉ ነቢይ ናቸው ሰለላሁ ዓለይሂ ወሰለም። የሰው ልጅ እኮ ምን ማለት ነው? ለሰው ልጅስ የዝነት ጥግ ማለት ነው። መን ፈጀዐ ሃዚሂ ቢፈርኸይሃ እኛንን አልናቸው ነቢዩ ሰለላሁ ዓለይሂ ወሰለም። ፈሩዱሁማ እነኚህ ሁለት ጫጩቶች መልሱላቸው አሉ ነቢያችን ሰለላሁ ዓለይሂ ወሰለም። በሌላ ጊዜ ግመል እያለቀሰ ወደ እሳቸው መጥቷል። ግመል ያለቅሳል በነገራችን ላይ ታውቃላችሁ አይደለም? እምባ ወጥቶ ያለቅሳል። ነቢዩ ሰለላሁ ዓለይሂ ወሰለም ጋር መጣ፣ ወደ ጆሯቸው ተጠጋ። እሳቸውም ደግሞ በጆሮ ሹክ ይሉታል፣ አውርተውታል። መጨረሻ ላይ ምንድን ነው ያሉት? اللهم صل على محمد وعلى آله وصحبه وسلم يمان نو يغبل من رب هذا الجمل مان نو يزي غمل بالبيت قالوا نبياتنا صلى الله عليه وسلم كانصاروچ هنا عند وطات متى الا تتقي الله الا تتقي الله في هذه البهيمه التي ملكك الله اياها فانه شكاك الي وزعم أنك تجيعه وتدئبه على نبياته صلى الله عليه وسلم الله نتفرى موي بزي انسسا لي الله بجيه اسقباو هنن انسسا انسسا كو عبيتو تا ودني اقربالو نبياته صلى الله عليه وسلم أنت تدكمو الله تجنو الله قنت اسربو الله ببكي هنية تايتنك باكبكو عدن لم يميل اقرب عبيتو تا مالتنو فليلا رواية لي يه ይህ አንሳር ምን ብሏቸዋል? ያ ረሱላላህ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ከዚህ በኋላ እንደውም አልጭነውም ብሏቸዋል፣ ዝም ብዬ እንከባከበዋለሁ ለእርስዎ ክብር ሲባል ብሏቸዋል ይላሉ። اللهم صل على محمد وعلى اله وصحبه وسلم በጣም የሚገርም ነገር ያገኘሁት የነቢያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም አገልጋይ የነበረች ሰፊና የምትባል አገልጋያቸው አንድ ጊዜ ባህር ላይ የሄድኩ ትላለች። ሰፊናዬ ተሰበረችና እዛ ላይ የነበርኩባት ሰፊና ማለት ነው ሰዎች ጋር ተሰበረችና በአንዲት ጣውላ በሰፊናው እንጨት ወደ ዳርቻ ወጣሁ ትላለች። فقلت يا ابا الحارث ابا الحارث مالت يانبس عنده سمو نو انت ابا الحارث وي انا مولى رسول الله صلى الله عليه وسلم اني يا سيداتنا اغلغاي نني قلت لك اني الله ملكتنيا اغلغاي نني سلو فطأطأ راسه عنقتن دفع
اللهم صل على محمد وعلى آله وصحبه وسلم. وأقبل إلي ودني تتقاننا فدفعني بمنكبه بتكشا عندي هادرقو قفاين عندما شنيت عينت هذا الرجين تلالج ووضعني على الطريق وهممت فظننت أنه يودعني فكان ذلك آخر عهدي به كذابها لا يتشو على كم عندما شنيت عينت نيتسمى عينت لالج لا تكات متى النبي صلى الله عليه وسلم قال قائم مهون عن ستنقرو عن قتن لف أني تعلق نبي عليه الصلاة والسلام عندي هينت ملكو تاوي يهونا هاي لي اللاتشو كالله يهونا ستقطا يتسطاتشو معجزة ياللاتشو النبي ما انم تراسو ياكو ششاتشو هاي تشلم لو عرفوه هاي يحبوه يودواتشو نبر ياكبرواتشو نبر ينقواتشو هاي قبام نبر ينجدي منفساوي وعلمنا بتجباتو سوّج بميجباتو قانقوا سامان يالهونو سوّج بميجباتو هني تحسن النجاجر سلامن يسبك نبي يمانو سلامن يسبك مانو عليه الصلاة والسلام يكرتان نبي يمانو عليه الصلاة والسلام نبي صلى الله عليه وسلم ناتشو كلهم أنبياء وش ملك من النجار استمروان أنبياء وشم بمولو موسى عيسى إبراهيم زكريا إلياس يعقوب كلهم نبيات وشن من يالون ميتاروت النبي صلى الله عليه وسلم وندمي يالون ميتاروت إن يا أنبياء وش كبزو النات ندتولدو لجوجنا نبلوال عند أباتي الله جو كبزو النات ندتولدو لجوجنا نبلوال النبي صلى الله عليه وسلم إن مثلي ومثل الأنبياء أننا أنبياء أتكم مسالياتنا أننا أنبياء أتكم مسالياتنا كمثل رجل بنى بيتا عند سوبة عام يميامر بيت قنبال سواتش يقوبنيوت يدنك قالوا ببيته سبحان الله انديت يامر للان قن عندي طب قول لالتش قالوا نبياته صلى الله عليه وسلم اتشين طب بتاس كمتو دمو يمولا نبري لتال يبلت يامر نبري لتال أني ياتشيت أبنين لالو نبياته صلى الله عليه وسلم يا أنبياء رسالة مدم دمياناتشو عليه الصلاة والسلام طور عشان نفوسي قبع عند كتما وست ما كم يطور النات زمن اللي عدل يعلن على ما تشن بطور النات يتامسج يعلن تشبت ونيت علينا يعلن واقرات تشن انشمرو الله سبحانه وتعالى كزيه ماعت الله يوتان ينسوها عندهم مفسس يوغن دم مفسس يبكى الله يبكى لن إن شاء الله إن الملوك إذا دخلوا قرية أفسدوها وجعلوا عزة أهلها أذلة وكذلك يفعلون من قزي ما شنفوا يقبع بلشيت يعنن يشنفون أكل دمت معتم معتفات نبرتون ما ودم كف على درجة سلطان ينبراتون سويت ما وارد اندينو ميادر قد تلالج بالقيس سورة سبأ لاي نبي صلى الله عليه وسلم اجيك بتان بزو مكرا يوردو باكون يمكا قريشوش فتح مكة مكة سيكفت ودي بها سمن من نتبوها لا إنا فتحنا لك فتحا مبينا قلت يوانا فتح دل لم تدرقنا لا تشوى الله ما شيء ودي بها لي لسلام سيلو نبي صلى الله عليه وسلم عمرا أدرقوا يمتوا بطن عمرا ليأدرقوا متوا عمرا تشون سرزوا يتملسوا بطن ودي بها سمن من نت ورنت اللماسكم كذابوها لكن أسترشي هونو مكة سيقبو يوم الفتح مالتنا دليا درقة والتادر عايش أفرم بوستا درقة إيهو كذا استعلاتو تشنسيا قين من يا درقات شوان
አይበቀልም? ላ ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም የመካ ቁረይሾችን በሙሉ መሪዎቹን አገኙአቸው። መጡና ما تظنون اني فاعل بكم አላችሁ። ተመልከቱ ካገራቸው አባሯቸዋል። በስደት ነው የኖሩት አይደለም እንዴ? በስደት ነው የኖሩት ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም። እጅግ በጣም የሚወዷቸውን ሰዎቻቸውን ገለውባቸዋል። ሐምዛን ገለው ጉበቱን በልተዋል። ሐምዛ የጥቢ ወንድማቸው ነው፣ አጎታቸው ነው የነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም። እንደዚህ ያደረጉባቸውን ሰዎች ሰብስበው ምንድን ነው ያሏቸው? ما تظنون اني فاعل بكم ምንም አደርጋችሁ ይመስላችኋል? እስኪ ንገሩኝ ምን ትጠረጥራላችሁ አሉ ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም። اخون كريم وابن اخين كريم انت كوتلك شر يونك وندمنا هالو يشر وندم لجنا ملكا من انجي ليلا انت رتر مالواتشو. فقال عليه الصلاة والسلام اذهبوا انتم الطلقاء هدو ان انت نزعنا اتشو على النبي صلى الله عليه وسلم يكرباي نبينا اتشو عليه الصلاة والسلام የበቀል ስሜት የሌላቸው ነብይ ናቸው አለይሂ ሰላቱ ወሰለም። አዛኝ የሆኑ ነብይ ናቸው አለይሂ ሰላቱ ወሰለም። وانك باخع نفسك على الا يكون مؤمنين الله اكو الذين ميلاچ انت محمد وي وانك باخع نفسك نفسك اللي تطفى نو اندي راسك نغوداه اكو አላመኑም ብለህ ባለማመናቸው እኮ ራስ ግን ጎዳህ ይላቸዋል ነቢ ሰለላሁ ዐለይሂ ወሰለም። አላህ ሱብሓነሁ ወተዓላ ለይል በሙሉ አምልኮት ላይ ቆመው እግራቸው ሲያብጥ አንተ የአላህ መልእክተኛ ሆይ ምነው እንዲህ ትሆናለህ? فقد غفر الله لك ما تقدم من ذنبك وما تأخر የሚመጣውም ያለፈውንም ወንጀል አላህ ምሮልሃል። ምን አደከመ አለቻቸው አይሻ ረዲየላሁ ዐንሃ። فقال عليه الصلاة والسلام أفلا أكون عبدا شكورا أمسغان باريا مهون إلا بني من دي أنو نبيات صلى الله عليه وسلم إنيه نبي ناتشو إنيا نبي إني ناتشو يا لستو أوك ناتشو نبي إني ناتشو لليلو تشالا درسنو ملكتين واندموشي ይቅርታ እጅግ በጣም የሚያስፈልግበት ዘመን ላይ ነን። እኒህ ነብይ ነው ሞዴል ማድረግ ያለብን። ነብዩ አለይሂ ሰላቱ ወሰላም በዘካም ይሁን በሰደቃ የተሰበሰበ ገንዘብ እሳቸው ዘንድ አያድርም። አይሻ ረዲየላሁ ዐንሃ እንዴ በግ ታረደ ወይም ፍየል ታረደ صدقه ستو عائشه رضي الله عنها ستاچ እናታችን عائشه አንቺ عائشه ሆይ ምን ቀራሏት? ሁሉንም ሰጥቻለሁ አንድ ትክሻ ብቻ ነው የቀራለቻችሁ። የቀረው አንድ ትክሻ ነው አለቻችሁ። የቀረው ሁሉም ነው አሏት ነብይ ሰለላሁ ዐለይሂ ወሰለም። ይሄኛው የጠፋ ነው ማለቷቸው ነው። የቀረው የጠፋ ነው፣ እኛ ምን በላው የጠፋ ነው፣ የሰጠሽው ነው የቀረው አሏት ነብይ ሰለላሁ ዐለይሂ ወሰለም። አያችሁ ረህማቸው። ሰሃቦቻቸው ይሄንን አዩ፣ አብረዋቸው ኖሩ፣ ማንነታቸውን አወቁ፣ በፍቅራቸው ሞቱ። والله በፍቅራቸው ሞቱ። ኹበይብ ረዲየላሁ ዐን ነቢዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ለአንድ ተልእኮ ልኮዋቸው ተቆርጠው በሙሽሪኮቹ ሲያዙ ኹበይብን ሲያሰቃዩት መጨረሻ ላይ ሰቅለውት በሳት ሲያቃጥሉት አንድ ነገር አሉት። አንተ ኹበይብ ወይ አሁን መሐመድ ባንተ ቦታ ላይ ሆኖ አንተ ቤተሰቦች ጋር ብትቀመጥ አትወድንም ወይ አሉት። ኹበይብ ምንድነው ያላቸው? ነቢዩ ዓለይሂ ሰላቱ ወሰላም አንዲት ሸውካ አንዲት ሾክ ከሚወጋቸው እኔ እንዲህ መሆንን እመርጣለሁ፣ ወላሂ እኔ ቤቴ መቀመጥን አልወድም አላቸው። ኹበይብ የኡሑድ ጦርነት ጊዜ ጠልሓ ያሳለፈውን ሁላችሁም ታውቃላችሁ። ነሕሪ ዱነ ነሕሪ ነው ያላቸው።
دون نحرك يا رسول الله صلى الله عليه وسلم يني أنقت كانت أنقت بفيتنا ميسوى والاتشو طلحة يالتو قابت بوتا يلم اجو شباهنا اللج حود لاينا نبي صلى الله عليه وسلم لما كلاك المالتنا تاك الله شو حود لاي ميزانو سيزابا نبي صلى الله عليه وسلم اتلقى قوالو اتشوهم بوتا جبل الرومات متبالوان ورواريوچي طور ورواريوچ سيلقو ببوتا اتشوه بزاني خالد بن وليد عليه السلام منبرنا يام بوتا يزو يطورنتون ميزان سيقيرو بتام مدنغاغر تفطره نبي صلى الله عليه وسلم سايششو في لفيت سيواغو نبر طلحه رضي الله عنه الساتشون يمكت نبر لساتشو يسوا نبر توت يلالو احد يطلحه قنا كسب لا يتسوى الا اي نبي صلى الله عليه وسلم صحابوچو ينبراچون فكر بتام يميجلصو صحابيو متو يا رسول الله صلى الله عليه وسلم كسا طولغا انتو يا الله ملكتنيا هو يالاچو اني عند نجر بتام ياساسبني يالاچو ابيتي قچ بيي لجوچي مستيغا باللهوبت ارسون ساسب ينافقنيال متچي ايوتالو لما ايت بچا متالو ارسون علاچو አይቾት መለሳለሁ ግን እርሶም ወደ አኺራ ይሄዳሉ ነው ይሄዳሉ አለ ጀነት በገባ እንኳን ደረጃዬ ከርሶ እኩል አይመጣምና በጀነት ባላይውት ብዬ እሰጋለሁ አላችሁ ይሄ ነው ያከሳኝ አላችሁ ይሄ ሐሳብ ነው የጨነቀኝ እርሶም ማየት ማልችልበት ሁኔታ ይፈጠራል ብዬ ነው አላችሁ فقال النبي صلى الله عليه وسلم المرء مع من احب سو كوددوا غار نو قالوا النبي صلى الله عليه وسلم سو كوددوا غار نو صحابوچ من يلالو النبي صلى الله عليه وسلم ان النغغر سيناغرو كتسمان دستا بلاي تدستنا اناقم يلالو مكنياتهم ሁላችንም رسولاችን نودالن እዚ ከሳቸው ጋር ሆነናል ብለን ተስፋ እናደርጋለን ይላሉ። አላህ ከሳቸው ጋር ያድርገን ፍቅራቸውን ልባችን ውስጥ ያድርግልን። اللهم صل على محمد وعلى اله وصحبه وسلم ምን ይጣበቅብናል እንደ ሙስሊም እንዳልኩት ቅድም ይህ ሰው እና መሰሎቹ ጥላቻ ልባቸው ያረገዘና በእስልምናና በሙስሊሞች በነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ላይ ምላሳቸውን የሚዘረጉ ሰዎች ሊንቁን የቻሉት የኛ ሁኔታ ነው እንድንናቅ ያደረገን እኛ አንድ ብንሆን በዘር በቋንቋ በፖለቲካ አስተሳሰብ ሳንለያይ በዲናችን አንድ ብንሆን እንከበራለን ሰዎች የተሳሳተ እምነት ይዘው እንኳን አንድ ስለሆኑ ጠንካራ ማህበረሰብ ስለሆኑ ይከበራሉ ማንኛውም ማህበረሰብ የትም ዓለም ላይ ህንድ ሀገር ብትሄዱ ሰዎች ላም ያመልካሉ የላሟን ዳሪ ይቀባሉ ሽንቷን ይጠጣሉ ከዚህ የበለጠ በጣም የሚያሳዝን እምነት የለም ግን ተከብረው ይኖራሉ ምክንያቱም ጠንካራ ማህበረሰብ ነው እዛ ያለው እስልምና በራሱ ታላቅ ሃይማኖት ነው ግን የእምነቱ ተከታዮች የሚገባውን ክብር ስላልሰጠ ነው ባለቤቱ የነቀነቀውን አጥር ማንንም ሊያከብረው አይችልም ማንንም ይደፍረዋል ከችግሩ ከተነሳን መፍቴው አንድ መሆን የተለያዩ አይነት አስተሳሰቦች ኖሩን ይችላሉ የተለያዩ ይታዎች ኖሩን ይችላሉ ዲናችን ግን ቀይ መስመር ነው መታለፍ የለበትም በፍጹም አኺራ ነው ራቢጣተል ኡኹዋ الدينية የዲን ወንድማማችነት ከየትኛውም አይነት ትስስር በላይ ነው ይሄ ነው እንግዲህ ዲናችን የሚያስተምረን እንደመል ሙእሚኑና ኡኹዋ
የተለያዩ አይነት ጥቃቅን መስጊዶች ምን ለያይባቸውን ማጀንዳዎች ወደ ኋላን በላቸው ሐቂቃ እኛ ካለንበት ሁኔታ ማንጻር ሌክዠሪ ነው ይሄ የድሎት ነው ያ ኢኽዋ አርካን الايمان አርካን الاسلام خلاص لا اله الا الله محمد رسول الله صلى الله عليه وسلم በጥቃቅን የፊቅህ መስአላዎች ዑለማዎች በተለያዩባቸው አጀንዳዎች ገብተን እርስ በርሳችን ፊት አንዟዟር ላ ኢላሀ ኢላላህ በቂያችን ያን ስናደርግ ሁሉም ያከብረናል ዛሬ መለያየታችን አዩ ደፈሩን ናቁም ለምን ኔ ለወንድም ያለኝን ክብር ያቃሉ ያያሉ እኔ ለዲኔ ያለኝን ተቆርቋሪነት ምን ያክል እንደሆነ ካወቁ ዝክተኛ ከሆነ ነካ ቢያደርጉኝ ምንም እንደማልል ያቃሉ ማለት ነው فلذلك مفتهو عندنا عند ብቻ ሁላችንም በእስላማዊ ማንነታችን በዲናችን አንድ መሆን መቻል አለብን ኢንሻአላህ ተዓል ዝግጁ ነን አይደል ኢንሻአላህ ተዓል ሌላ ሁለተኛው مفتهي እስልምናንና ነብዩን አለይሂ ሰላቱ ወሰለም ማስተዋወቅ የሁላችንም ኃላፊነት ነው ሁላችንም አምባሳደሮች ነን ይህ ዑለማዎች ለዱዓቶች የሚተው ጉዳይ አይደለም በየአካባቢያችን ያሉ ሙስሊም ያልሆኑ ወገኖችን ስለ እስልምና እንንገራቸው በመናቀው ያክል መጽሐፍና ውሳቸው እስኪ እቺን አንብባት እናፍራለን እንዴ በዲናችን ሌሎች እኮ እየዞሩ እየሰጡ ነው why not us ለምን አንሰጥምኛስ والله ብዙ ወንድሞቻችን እህቶቻችን ንጹህ አምሮ ነው ያላቸው ስላላወቁ ነው ቢያንስ ይወቁ ባይከተሉት እስልምናን መተዋወቅ ያቀራርባል መተዋወቅ ያከባብራል ተግባባን አይደል ነሰሰርሊ ያ ሰው ወደ እስልምና ይመጣል ማለት አይደለም ቀያ የራሱ ፈቃድ ነው በማስገደድ አይደለም በምንም አይደለም በራሱ ፈቅዶ የሚያደርገው ነገር ግን ሲያውቅ ምን ይሆናል ኦኬ እነሱ ዲን ይህ ነው የነሱ ሃይማኖት ይህ ነው የነሱ ነብይ አለይሂ ሰላቱ ሰላም እንዲናቸው በቃ ትከባበራለህ ማለት ነው መደፋፈር አይመጣም እኛ እኮ ስለ ኢሳ አለይሂ ሰላም ቁርአን ያስተምረናል ምንድናቸው ስለ መርየም እንማራለን አይደለም እንዴ መስጂዳችን ውስጥ ስለ አብርሃም እንማራለን ስለ ያዕቆብ እንማራለን አይደለም እንዴ ስለ ነብያቶች እኮ እንማራለን እዛው ዲናችን ውስጥ ስላለ ማለት ነው እነርሱ ስለ ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ስለማያውቁ ያንን የማሳወቅ ኃላፊነት አለብን አንዳንዴ እኔ አልፈርድም በእነኚ ሰዎች ይህን ጥላቻ ያዳበሩት በእኛው ድካም ነው በእኛው ድክመት ነው እኛ ስላልሰራን ምንም እንኳን የፈለገ ነገር ቢሆን አንድ ሰው ጥላቻውን እንደፈለገ መዘርገፍ አይፈቀድለትም ይህ ስልጣኔም አይደለም ማህይምነት ነው አይደለም እንዴ ግን ለዛኛ አስተዋጽኦ አድርገናል ለሱ እንዲህ አይነት ክፉ ሰው ለመሆን አስተዋጽኦ አድርገናል እኛ ሙስሊሞች طيب ያንን ማረም መቻል አለብን ሌላው ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም የምናስተዋውቅበት ኢንሻአላህ ዱዓ አድርጉ በቅርቡ አንድ ትልቅ ፕሮጀክት ላውንች እናደርጋለን ኢንሻአላህ አተዕሪፍ ቢነብይ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ምንድነው በምን ሁኔታ ነው የሚሰራው የወረቀት ስራው ካለቀ በኋላ እንመጣለን ኢንሻአላህ ተዓላ የሁላችንንም ረብረብ ይጠይቃል ነብዩን ሰለላሁ ዐለይሂ ወሰለም የምናስተዋውቅባቸው የተለያዩ ስራዎች ይኖራሉ ኢንሻአላህ እነኚህን ስራዎች በመስራት ነው ይህን ሰውዬ ያኔ እናመሰግነዋለን እንኳን ማስነሳህ ተጨማሪ እስኪ በቀን እንመድብ እስኪ ለነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሶላዋት ምን ያክል እስከምንችለው ድረስ አንድ ዓሊም ምን አለ ጭንቅ የሚልብህ ጉዳይ ካለ አለ በነቢዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ላይ ባለ ፍቅር ልክ ሰላዋት አወርዳለሁ የፍቅርህ ልኩ 500 ሰላዋት ከሆነ 500 በል የፍቅርህ ልኩ 100 ከሆነ 100 በል 1000 ከሆነ 1000 በል 10000 ከሆነ 10000 በል على قدر محبتك صل على النبي صلى الله عليه وسلم واستقبا بدم ወንድሞቼ ጨለማ ውስጥ ነበርን رسول بايمتو كونيا چلما وستنن رسول بايمتو كونيا يمنورن كبرانا قوم يسو لجنتن كبرانا قوم يمنورن طعام كوانا قوم يهيوت غبيلن مكو يطفان سوچ كونن ما نو يمران قرانن بما ناغنين